بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، وعجل فرج آل محمد، یا قائم آل محمد۔ میرا اللہ مجلس عزا قبول فرما۔ تمام شرفاء دا اس پاک مقدس دربار اچ ٹرایا قبول۔ دعا اچ شامل ہووو بابا، مجلس دا مقصد ہی دعا ہوندے۔ سال دی حسرت ہے، سال دی محنت ہے۔ دعا بانی دا حق ہوندے۔ میں آہدا ہوندا مجلس چاہے کسے غریب دے گھر ہووے یا پھوڑی کسے امیر دے گھر وچ ہے، حسرت اور نتیجہ مقصد دعا ہوندے۔ اس اعتبار تے مومن پھوڑی وچھیندے جو صف مظلوم تے مومن دی آمین تقدیر نہیں، تقدیراں بدلدی ہے۔ الہی آمین۔ مالک اللہ بانیان مجلس دی توفیقات اچ اضافہ فرما۔ مالک رزق حلال عطا فرما۔ مالک عزا و ولا والا سلسلہ انہاں دیاں نسلاں اچ قائم اور دائم۔ مالک اس گھر دیاں ساریاں پریشانیاں، تکلیفاں مولا دور فرما۔ بیمار ہیں تو مولا مکمل صحت کاملہ عاجلہ عطا۔ تنگ دست ہیں تو مولا عزت والی روزی عطا فرما۔ جتنے صاحبان تشریف فرما ہو، مولا سب عزادار دی شرعی دعا مولا قبول فرما۔ بزرگاں دا بچہ قید اچ ہے، مولا امام حسین دے صدقے مولا رہائی عطا فرما۔ دیگر مومنین دیاں پریشانیاں، تکلیفاں مولا دور فرما۔ اللہ رب العزت صحیح معنی ساکوں، سارے بچیاں کوں مظلوم کربلا دا عزادار بݨا۔ بادشاہ دے ظہور اچ تعجیل ہووے، سرکار دی زیارت ہووے۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد یا قائم آل محمد۔ جتنیاں دعاواں میں حقیر منگیاں ہن، انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے سارے صاحبان مل کے درود تلاوت۔ اجازت ہے جی؟ سلامت رہو۔ سید محمد حسین شاہ صاحب، ملک پاکستان دا عزت دار نام۔ سید دے حوالے نال انہاں میرا ٹائم پڑھیا۔ سید دا احترام، سید بھاویں ہک ݙینہہ دا بھی ہے، جیڑھا اس دا احترام نہیں کر سڳدا، میرے حساب وچ او مسلمان سݙاوݨ دا حقدار نہیں۔ چھٹے امام دا فرمان ہے، اللہم صل علی، چھیویں تاجدار ولایت سرکار بادشاہ دا فرمان ہے۔ سرکار فرماندن، جتنا بڑا بندہ ہووے، جتنا وݙا لینڈ لارڈ، جتنا وݙا جگیردار ہووے، تے سید آ ڳئے، ڄاݨدا بھی ہے تے ڄاݨ کے سید دے استقبال اچ، سید دی عزت اچ، تعظیم اچ کھڑا نہیں ہویا، اللہ مہلک بیماریاں اچ مبتلا کر ݙیندا۔ لا علاج بیماریاں اچ اللہ اس بندے کوں مبتلا کر ݙیندا ہے جیڑھا ڄاݨ بجھ کے پتہ ہی ہووݨ دے باوجود سید دے احترام اچ کھڑا نہیں ہوندا۔ پریشان تو نہیں ہو ڳئے؟ تو اللہ انہاں دا سفر پرخطر فرمائے۔ تے مولا ساکوں وی اپݨی منزل تے خیر و عافیت نال پہنچا ݙے۔ تے مولا تہاݙی بچیاں دی خیر فرماوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ حسینیت، سب ٻولو حسینیت، زندہ باد یزیدیت، مردہ باد یزیدیت، مردہ باد آل محمد دشمن تے لعنت۔ بے شمار، کروڑ ضرب کروڑ بے شمار۔ تیار ہو بھئی، نوکری شروع کروں؟ تھکے تاں نوے ٻیٹھے؟ اچھا، اپݨے ہووݨ دا ثبوت ݙیو۔ ہک سوہݨا درود تلاوت فرماؤ محمد و آل۔ یا علی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے بلند صلوات۔ الحمد۔ سبحان اللہ۔ او للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنت الموحدین۔ بلند صلوات۔ صلوات پڑھو بابا سارے، گناہ معاف ہو سڳدن، آل محمد دی عزت تے درود پڑھو۔ الصلوٰۃ والسلام سلامت رہو۔ سلامت رہو۔ سلامت رہو۔ بہت بہت شکریہ۔ بہت شکریہ۔ اللہ نظر بد توں محفوظ رکھے۔ بادشاہ تہاݙی نوکری تے ڈیوٹی مولا قبول فرمائے۔ اشرف الانبیاء والمرسلین، جسے زمانہ بنائے ولی نہیں ہوتے۔ جیتے رہو۔ خطبے دے بعد عادتاً نہیں، عبادتاً انہاں دا ذکر کرݨا مناسب سمجھداں جنہاں دی وجہ توں اللہ کائنات بݨائی۔ سوہݨے لڳدے ہو حسین دے ذکر اچ ٻولیندے۔ آہدا رہناں کوئی منے تاں بھی علی علی، کوئی نہ منے تاں بھی علی علی۔ جاہل زمانہ، کملا زمانہ، علی دی برابری، علی دے مقابلے، علی دیاں ریساں۔ اہلیان اسلام، بند کمرہ نہیں، سرگوشی نہیں، کسے دے کن تے میرا منہ نہیں۔ چٹا ݙینہہ ہے، اعلان کر کے ݙسݨا چاہناں، عباس دے بابے دا مقام کیا ہے؟ بھائی ٻولو، ذکر آل محمد واسطے ٻولو۔ کس جرات دا نام ہے علی؟ کس طاقت دا نام ہے علی؟ کس بلندی دا نام ہے علی؟ 3 منٹ میں محنت کیتی ہے، اس دے بعد میں سطر تہاݙے حوالے کرݨا چاہناں۔ ہݨ ݙیکھساں کتنی محبت ہے عباس دے بابے نال جیڑھی تیکوں مجلس اچ گھن آئی ہے۔ کس طاقت دا نام ہے علی، کس جرات دا نام ہے علی، کس بلندی دا نام ہے علی۔ اس علاقے آلیاں، منبر حسین دی قسم، جیندے ٻچیاں دا ویڑھے اچ ٹرݨا قرآن بݨ ونڄے، او بادشاہ کوں علی آہدن۔ سبحان اللہ۔ مولا زندگی کرے۔ سبحان اللہ۔ آباد رہو۔ ذکر حسین واسطے اٹھدے ہوئے ہتھ شالا شاہ نجف دے روضے نال ہوون، شالا ضریح امام حسین نال ہوون، جیڑھے ہتھ صرف ذکر آل محمد واسطے اٹھدے۔ میرے مرشد دا لقب ہے بھائی جی ابو تراب۔ اے تہاݙے جھولی والے بچے ہی ڄاݨدن اس دے معنی کیا ہے۔ جی ماں دی تربیت تے جھولی دا اثر۔ جھولی والے بچے ہی ڄاݨدن جو ساݙا مرشد علی ابو تراب ہے، اس دے معنی کیا ہن؟ ابو تراب یعنی مٹی دا، ٻولو، مٹی دا پیو، مٹی کا باپ۔ علی ابو تراب ہے۔ بھائی جان، چہرے ݙیکھساں، کتنی محبت گھن آئی ہے تہاکوں۔ میرے مرشد دا لقب ہے ابو تراب، مٹی دا پیو، مٹی دا باپ۔ اس علاقے آلیو، پھر اعلان کر کے آکھ سڳداں، ملا علی ابو تراب، تیرے بابے کوں منݨا پوسی، جتھوں چڑھدا ہے او رقبہ بھی علی دا ہے، جتھاں لہندا ہے او ملکیت بھی علی دی۔ نہیں آیا جیڑھا نہیں ٻول سڳیا مجلس وچ۔ سلامت رہو، آباد رہو۔ جتھوں چڑھدا ہے رقبہ بھی علی دا۔ چاچا جتھاں لہندا ہے، مولا زندگی دراز فرماوے، او ملکیت بھی علی دی۔ عرض کر رہا، جسے زمانہ بنائے ولی نہیں ہوتے۔ یا اٹھݨا پوسی یا ٻولݨا پوسی۔ خار مر کر بھی ہرگز کلی نہیں، خار مر کر بھی ہرگز کلی، ہیلو، خار مر کر بھی ہرگز کلی نہیں ہوتے۔ عرض کر رہا، یوں تو ہوتے ہیں علی ہر جگہ، لیکن حرام زادوں کے دل میں علی نہیں۔ جنہاں دا علی امام ہے، ہتھ اچے، حیدری۔ مولا تہاݙی زندگی کرے، اللہ تہاݙے بچیاں دی زندگی کرے۔ مالک انہاں عقیدیاں دی محافظت فرماوے۔ ماں حسین دی تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ اچھا، صحیح نوکری کراں۔ تہاݙا ہی دل ہے دوبارہ پڑھو۔ آل محمد تہاݙی بزرگی سلامت رکھے۔ عرض کر رہا، جسے زمانہ بنائے ولی نہیں ہوتے، خار مر کر بھی ہرگز کلی۔ توں ٻولے ہاں جیویں شالا جوانی ہووی۔ خار مر کر بھی ہرگز کلی۔ عرض کر رہا، یوں تو ہوتے ہیں علی ہر جگہ، لیکن حرام زادوں کے دل میں علی نہیں۔ مولا تہاݙی زندگی کرے، سدا سلامت رہو۔ قصیدہ سݨاواں؟ اللہ تہاݙی زندگی کرے۔ کوئی طبیعت فٹ تھئی ہے؟ ذکر آل محمد۔ اچھا، پیر کولوں تاں آ نہیں وی سݨی۔ ہک قصیدہ۔ ہوک ویندا۔ اے کنیزی وچ بڑا رتبہ میں پایا۔ تہاݙی کیا بات ہے یار۔ مکالمہ جناب فضہ تے جبریل۔ ہݨ میں ہک لفظ تے ایسی خوبصورت لائن تہاݙے حوالے کرݨا چاہنداں کہ مولا گواہ ہے، اڄ رات ہر کروٹ اچ ایمان بھی منور ہوندے رہسن تے نوکر دے حق اچ دعا بھی بے ساختہ نکلدی رہسی۔ مکالمہ جناب فضہ دا، حیاتی ہووی، زندگی ہووے، مولا سلامت رکھے، جناب فضہ تے جبریل دا۔ وقت کیڑھا ہائی؟ جݙݨ علی دے پتراں دا دردی بݨ کے جبریل آیا ہے۔ دردی بݨ کے آیا ہے۔ اس ٹائم the ڳل ہے، تہاݙے جھولی والے بچے ڄاݨدن، کیونکہ وقت ڈھیر سارا چلا ڳیا ہے۔ جبریل سوال کیتا ہے، بھئی تیݙی ساݙے جیہاں فرشتیاں تے تک وی نہیں پوندی۔ نوکر تے ہکے گھر دے ہیں، اے وجہ کیا ہے؟ برتن دھووݨ آلی، جھاڑو ݙیوݨ آلی، تے دردی ہاں تے میں بتول دے پتراں دا۔ توں تاں ٻہوں اچھے طریقے نال ڄاݨدی ہے جو میں ملائکہ اچ رسول ہاں، اللہ دے بہترین فرشتیاں اچ میرا شمار ہے، تے میں عرش اولیٰ تے رہنداں۔ توں میرے جیہے فرشتے تے رعب پیندی ہے؟ آخر کیڑھی ڳل دا ماݨ ہے؟ مسکرا کے پئے آہدن، کنیزی، ہتھ چھوڑی میرا سوہݨا، جھولی پھیلا نا، ہتھ چھوڑ کے جھولی پھیلا۔ فرما رہے ہیں، کنیزی وچ بڑا رتبہ میں پایا، کنیزی وچ بڑا رتبہ میں پایا، کنیزی جیو۔ وچ بڑا رتبہ میں پایا، کنیزی وچ بڑا رتبہ۔ سب بولو علی لال قلندر۔ کنیزی وچ بڑا رتبہ میں پایا، کنیزی وچ بڑا رتبہ میں پایا۔ اولاد فاطمہ میکوں ماں بلائے۔ تہاݙی زندگی دراز ہووے۔ شالا جوانیاں ماݨو۔ بادشاہ حسین دے صدقے تہاݙی جوانی ذکر حسین اچ گزرے۔ نظر بد توں محفوظ رہو۔ اولاد فاطمہ میکوں ماں بلائے، اولاد فاطمہ میکوں ماں بلائے، اولاد فاطمہ۔ تیار ٻاہویں نیاز مولا۔ جیڑھا اس دروازے تے خلوص نیت نال آوے، پھر اے حیثیت نہیں ݙیہدے بندے دی۔ اولاد فاطمہ میکوں ماں۔ ایݙیاں وݙیاں ڳلاں جو کریندی ہے فضہ، کیڑھی ڳل دا ماݨ ہے؟ فاطمہ میکوں۔ جیڑھا بندہ آہدے ٻولݨ دی عادت نہیں، زبان ہتھ اچ قابو کرے۔ فاطمہ میکوں ماں بلائے۔ جیڑھے خود دین کوں ٹرݨا سکھیندے۔ ہاں۔ سبحان اللہ۔ جیتے رہو۔ زندگی دراز ہووے۔ مولا تیرے بچیاں دی خیر کرے سے۔ سلامت رہو۔ نتیجے تک میرے نال رہسو۔ پھر زندگی دا سکون جناب کوں ݙیوݨا چاہنداں۔ نتیجے تئیں میرے نال رہسو نیاز حسین۔ اولاد فاطمہ میکوں ماں بلائے۔ اولاد فاطمہ۔ جیو مولا دے نوکر، جیو۔ اولاد فاطمہ میکوں ماں بلائے۔ جیڑھے خود دین کوں ٹرݨا سکھیندے، انہاں سردار کوں ٹرݨا سکھائے۔ کرے۔ جیڑھے منہ بھیڑی ٻیٹھے ہو، اتھوں اڳوں موت ہے۔ یا علی۔ جیندے رہو۔ او مولا، تیرے موالی وسدے رہن۔ بزرگاں دا حکم پیا پورا کرینداں، ورنہ سولی تے چڑھݨ دا کوئی شوق نہیں رکھدا۔ او کݙاہیں تاں وسدی آئی۔ میرے تے منت لا کے ہائے کرنی ہے تے شالا قیامت تئیں تیری ہائے نہ نکلے۔ شبیر واسطے رووݨا ای تے شالا مصلے تے روویں، شالا گھر اچ روویں، شالا قبر اچ روویں، شالا مظلوم دے سامݨے مظلوم کوں روویں۔ جݙاں وسدی آئی دروازے دے نہ کر دینا عباس آئی۔ صدقے، صدقے، صدقے۔ میں قربان، امام حسین دا ذاکر ہے، عزت والا ذاکر ہے۔ جݙاں وسدی آئی، بھراواں دیاں پوشاکاں جنت وچوں آندیاں ہن۔ شیعہ ماں دا پتر ہے، تیری ہائے نہ نکلے۔ صدقے، اللہ بزرگی سلامت رکھے۔ انج لٹیے چٹا ݙینہہ، بھرا دا کفن کوئی نہیں، بھیݨ دی چادر۔ آہدی آئی حیا کرو، میں پردہ دار ماں دی دھی آں۔ واہ بھائی واہ، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ رونا کر مظلوم دے غم وچ، ذریعہ نجات ہے حسین مظلوم کوں رووݨا۔ مارݨ آلے مسلمان ہن۔ غازی دے علم میرے سامݨے ہن، ذکر حسین ہے، قرآن توں گھٹ کوئی نہیں۔ تیری ہائے نہ نکلی، میرا دل ݙکھسی۔ اللہ گواہ ہے، مسلمان ہن، نمازاں پڑھ پڑھ مریندے رہن، اذاناں ݙے ݙے لٹیندے رہن۔ آہدے ہن علی دی دھی دی چادر لٹ لو۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ آئی لاش بھرا تے، او کڑیاں پا کے، جݙاں یثرب دی شہزادی، او ٻہوں دیر توڑی حیران رہی، ݙٹھی دھپ تے لاش بھرا۔ آہدی اے جبریل دے پراں تے سمݨ آلا۔ آہا، صدقے، صدقے، صدقے۔ ہتھ نہ ٻدھو بابا، ہتھ نہ ٻدھو، نوکر آں۔ جی سائیں جی، میں لکھ واری، میں لکھ واری بابا، لکھ واری۔ اکو سوال، اس دا جواب ݙیو، میں ویݨ پڑھداں۔ جنہاں دی ہائے نہیں نکلی، شیعہ ہیں بھاویں سنی ہیں، جگر سنبھال کے ݙسا، بھراواں دیاں لاشاں تے بھیݨیں ایویں آندیاں ہن جیویں عالیہ آئی ہے؟ ہائے، ہائے، میں صدقے آ پواں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ آئی نسل مکا کے او ملݨ بھرا کوں، جݙاں یثرب دی شہزادی او ٻہوں دیر تاݨی حیران رہی، ݙٹھی دھپ تے لاش۔ ہائے حسین! اساں موت دیاں ماریاں کن ونڄݨے۔ صدقے ہو ونڄاں، توں جو ول ول سݨدے ہیں، اڳلی سطر اچ تمام تے مرݨ دا دل ہے۔ اساں موت دیاں ماریاں کن ونڄݨے، ساکوں ݙس چا دین دا ہادی۔ رو کے آہدی حسین ایں پور وچوں کوئی ݙسدی ہے مستور ٹرݨ دے۔ بی بی آہدی ہے میریاں ساریاں زخمیاں۔